او توں تاں وفا کریں ہا، زندگی تے بے وفا ہے۔ عمراں دراز ہووی، ہر دم میݙی دعا ہے۔ میݙی دعا اے ہے کہ جیڑھے تہاݙے عارف بے وفا ہن، انہیں دے واسطے وی دعا ہے کہ او وفادار بݨ ونڄن۔ ٻیا حکم سئیں۔ عارف بھرا، ہک چھوٹی جہی فرمائش ہے۔ ہاں، حکم کرو سئیں۔ کنڈیاں تے ٹر کے آئے ہیں، تیݙے کول پیر ہاݨے۔ ہائے، ہائے، ہائے۔ کنڈے توڑے پݙدے وی رہ ڳئے۔ جی، اڄ او ہیلو۔ جی۔ کرو ڳالھ تساں۔ میں کسی کنڈیاں تے ٹر کے آئے ہیں، تیݙے کول پیر ہاݨے۔ ہاں۔ پوری تھی سڳدی ہے؟ سعید بھائی کولوں پچھسوں، اگر انہیں کولوں اے کلام ہویا تاں ضرور پورا تھی ویسی لالا جی، نہ تاں اے اساں بے وفائی نہ کریسوں، اے تہاݙی فرمائش ساݙے دل اچ آ ڳئی۔ ٻیا حکم سئیں۔ ٻہوں ٻہوں شکریہ، وݙی وݙی مہربانی۔ اور میں اپݨی ڳالھ کوں سعید بھائی دے نال اتھاؤ کولوں چھڑیساں، جتھوں ڳالھ کوں کٹیا میں، کٹ لایا میں اتھاؤ کولوں کہ کلاسیکی موسیقی، مطلب اے اڄ دے دور دے وچ جی، جی۔ ٻہوں گھٹ ڳاوی ویندی ہے، ٻہوں گھٹ۔ جی، جی، جی۔ ایندی کیا وجہ ہے لالا، تہاݙے خیال دے مطابق؟ ایندی جناب وجہ اے ہے کہ لوگ جیڑھے نا سئیں، اڄ کل دے جیڑھے، مطلب، ماشاءاللہ میرے بھائی ہن، دوست ہن۔ مطلب، اے روٹین دے نال چلدا پیا۔ لیکن ایں ویلے ہک سڄݨ ڈیرہ غازی خان توں مونجھا تھیا ٻیٹھے، میݙی کال وی ملی وی پئی ہے، لالا شاہ نواز ہن۔ السلام علیکم شاہ نواز بھرا۔ وعلیکم السلام لالا عارف، کیا حال ہے؟ اللہ دا شکر ہے سئیں، بالکل ٹھیک ہے سئیں۔ طبیعت صحت بالکل ٹھیک ہے؟ سوہݨی سوہݨی راند رسائی ٻیٹھے ہیں لالا جی، تہاݙے نال چساں چائی ٻیٹھے ہیں۔ ہݨ لالا ہک آکھے تونسے دا ایواں کہ عارف بے وفا ہونا۔ ہاں، تساں کیا آکھسو؟ میں تے ایہو کجھ آکھساں، کیونکہ او آہدن سئیں، جݙاں دلے تے ملال آندے، وفا دی دھرتی تے کال آندے۔ ہائے ہائے۔ زوال کہیں تے ایویں نی آندا، ضمیر وکدن زوال آندے۔ واہ، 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 واہ۔ لیکن انہیں ہک ڳالھ وی کیتی ہئی۔ جی۔ انہیں آکھیا کہ عارف ملغانی، توں واحد عارف ہیں جیڑھا سرائیکی لوگیں دے نال، سرائیکی وسوں دے نال، روہی ٹی وی دے نال، روہی ݙیکھݨ والے دے نال وفا کیتی پئیں۔ اے کیویں ہے؟ او آہدے میݙے ݙو عارف سنگتی ہن، او بے وفا ہن۔ اے کیویں ہے ڳالھ؟ بالکل صحیح آکھن، بالکل صحیح آکھن، کیونکہ میں تھوڑا جیہاں گنگنیساں، اوندے بعد تہاکوں سݨایا میں عیسیٰ لغاری دا کلام۔ جی ہاں۔ تے میں ہݨ تھوڑا جیہاں ݙو کلیاں سر۔ ٹھیک ہے سر، ایویں۔ میں جیندا ودا ہاں، تیݙا گھن سہارا، میں جیندا ودا ہاں، تیݙا گھن سہارا، میݙا ہتھ نہ چھوڑیں، میݙا سوہݨا یارا، میݙا سوہݨا یارا۔ واہ، واہ، واہ۔ میں جیندا ودا ہاں، تیݙا گھن سہارا۔ تیݙی سوہݨی صورت دا ہر کوئی پجاری، میں خوش تھیواں تیݙو ݙیکھے دنیا ساری، ݙیکھے دنیا ساری۔ واہ، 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 واہ۔ کہیں دو ݙیکھیں نی تھیندا گوارا، توں خود کہیں دو ݙیکھیں نی تھیندا گوارا، میݙا ہتھ نہ چھوڑیں، میݙا سوہݨا یارا، میݙا۔ واہ، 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 ٻہوں ٻہوں شکریہ لالا، وݙی وݙی مہربانی، تساں کال کیتی ہے، پروگرام وچ شامل تھئے ہو۔ لالا دی ڳالھ کہ لوگ سݨدے گھٹ ہن، ایندی کیا وجہ ہے؟ جی سئیں، اڄ کل کلاسیکل کوں ویسے واقعی تساں صحیح آہدے پئے ہو۔ حالانکہ موسیقی دے جتنے وی رنگ ہن، نکلدے جتھاں ہوئے۔ نکلدے بالکل کلاسیکل، ایہ راگ دی شکل دے وچ نکلدے پئے نے، کوئی گیت ہے، کوئی میں تاں فنکار ہی او ہے جیڑھا ایں شے کوں سمجھدے۔ جی ہاں، جی ہاں، جی ہاں، جناب والا۔ تے اڄ کل ماشاءاللہ ایسا کوئی جدید دور ہے، ایسا کوئی تیزی دا دور ہے نا، کہ مطلب ہے جیڑھا کوئی سنگر، مطلب ہے کوئی مطلب سر دے نال جیڑھا ایویں چل پئے توں آکھے، چل پئے تے او مطلب انہاں نے او استاد کول نہیں ونڄݨا۔ واہ، تے نال ہی مطلب ہے بھئی او مطلب راند رساوݨ والی ڳالھ ہے، روٹین دی ڳالھ ہے۔ محنت نہیں کریندے۔ اگر کوئی استاد کول ٻہاون، محنت کرن تے انشاءاللہ تعالیٰ ضرور اے کلاسیکل وی آ ویندے۔ واہ واہ، ایندے تے ایں ڳالھ کوں میں ضائع نہ کریندا پیا۔ چندر توں سوہݨا تے ستاریاں کنوں سوہݨا سانول، میݙا سانول تے ہے ساریاں کنوں سوہݨا سانول، سانول پٹھاݨ رحیم یار خان توں ساݙے نال ٹیلی فون لائن دے اتے موجود ہن۔ السلام علیکم سانول بھرا۔ ہیلو، السلام علیکم۔ وعلیکم السلام۔ السلام علیکم چاچا سئیں۔ بھتریجا، ٹی وی دی آواز مٹھی کر ݙیو۔ سوہݨا، کیا حال ہے؟ بالکل ٹھیک ٹھاک سئیں، بالکل ٹھیک ٹھاک۔ سئیں خیریت ہے، راضی ہو؟ سبھے خیریت سئیں۔ سانول سبحان خان پٹھان ٻولیندا پیاں بھائی۔ سئیں بسم اللہ آکھاں سئیں، لالا کوں۔ سر، تہاݙا ݙیکھدے ٻیٹھوں پروگرام، بڑی خوشی تھی ہے سر۔ واہ واہ۔ ٻیا بھائی؟ بالکل ٹھیک ہے سئیں۔ بھائی، کوئی تہاݙی فرمائش ہووے تے ݙسو۔ روہی رنگ آباد رہوے۔ آمین، آمین، آمین۔ وݙی وݙی مہربانی۔ اور لالا مرتضیٰ ایں ویلے تونسہ شریف توں ٹیلی فون لائن دے اتے اپڑ ڳئے ہن۔ ساندھوڑاند کالیں دا سلسلہ ٻٹک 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 ایویں جاری ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے لالا عارف بھرا؟ لالا مرتضیٰ بھرا، خیر ہے؟ الحمدللہ، شکر ہے۔ تساں سݨاؤ، صحت طبیعت ٹھیک ہے؟ سب خیر خیریت ہے۔ خاص تونسے شہر ٻیٹھے ہو؟ جی ہاں، خاص تونسے شہر، بجلی گرڈ دے نال گھر ہے سئیں۔ اچھا، اچھا، اللہ ݙیوی نہ کوئی تکلیف جانیاں، لڳا آویں توں تونسے شریف جانیاں۔ واہ، واہ، واہ۔ جی ہاں سئیں، اڄ ساݙی فرمائش ہے، سب فرمائش تو سݨاؤ۔ جی ہاں، اڄ سعید احمد سعیدی صاحب ساݙے نال موجود ہن، ملتان دی دھرتی دے ٻہوں ہی سریلے، مٹھڑے، من بھاوݨے فنکار ہن۔ فرمائش ݙساؤ، انشاءاللہ پوری کوشش کریندے ہیں تہاکوں سݨواؤں۔ فرمائش تے ہݨ تہاکوں روشن خان ݙاگن ڈی جی خان توں۔ کیݙا چنڳا ہئی وے، نکے ٻال ودے رہوں ہا۔ نکے ٻال ودے رہوں ہا۔ ہائے، ہݨ میݙا دل آہدے میں آپ ہی سݨاوݨ شروع تھی ونڄاں۔ تے ایندے بعد ساکوں ہک اشتر دا چنڳا جیہا شعر ہی سݨا چھوڑو آپ۔ اشتر دا سݨوا ݙیسوں سئیں، بالکل سݨوا ݙیسوں۔ اور تہاݙی وݙی وݙی مہربانی۔ اور لالہ الطاف حسین ایں ویلے کراچی توں ٻٹ لڳی ہے کال، لیندے ہیں ٻٹ کڑاک لالے الطاف دے نال۔ السلام علیکم الطاف بھرا۔ السلام علیکم سئیں۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سئیں قبلہ؟ چنڳا حال ہے سئیں، بھلا حال ہے، تکڑے حال ہن سئیں، تساں اپݨا حال سݨاؤ۔ ہیلو۔ جی سئیں، جی سئیں، بسم اللہ۔ ہیلو۔ الطاف بھائی، کرو ڳالھ تساں۔ سئیں، ڳالھ کریندے پئے ہیں، آواز صحیح نہیں آندی پئی۔ سئیں ملک صاحب، کیا حال ہے سئیں؟ اللہ دا شکر ہے سئیں، بالکل ٹھیک ٹھاک ہیسے۔ الطاف بھرا، تساں ٹھیک ہیوے نا؟ طبیعتاں ٹھیک ہن لالا؟ اللہ دا احسان ہے، بالکل ٹھیک ہیسے، فرسٹ کلاس، راضی بازی۔ لالا، ہک تہاکوں فرمائش کرنی ہے، او جیڑھے ماشاءاللہ اپݨے ہک سرائیکی دی سخاوت ہے ݙوہڑیاں آلی۔ جی ہاں۔ تے ماشاءاللہ ݙو بندے ہی ݙوبانے ہن، ݙو بندے ہی ݙوبانے ہن۔ ہاں۔ او پروگرام دی بڑی چس آئی ہے۔ لہذا مہربانی کر تے او پروگرام تساں دوبارہ سٹارٹ کرو تاں تہاݙا بڑا احسان ہوسی سوہݨا۔ لالا الطاف، او پروگرام جاری ہے، روہی رنگ مشاعرہ جیڑھا ہے نا، او جاری ہے۔ کل وی، گزریل رات وی او پروگرام چلیے اور ہر جمعے او پروگرام ہوندا رہندے لالا الطاف۔ تے ماشاءاللہ تہاݙا بڑے شوق نال اساں بلکہ پوری فیملی they نال ٻیٹھ کے تہاݙا پروگرام ݙیکھدے ہیں، خصوصی طور تے اپݨا دعائیں کریندے ہیں کہ ماشاءاللہ تہاݙے پروگرام وچ اللہ تعالیٰ برکت پاوے تے اللہ تہاݙی محنت انشاءاللہ رنگ آمین سئیں۔ آمین سئیں، وݙی وݙی مہربانی، تہاݙیاں سوہݨیاں سوہݨیاں صلاحیں جیڑھا تساں ورتیندے ہو، او اساں پلے پیندے ہیں اور اوندے مطابق ول محفل کوں اڳوں ہی چھیڑ ݙیندے ہیں۔ اور ایں ویلے نیاز احمد ہن ساݙے نال ٹیلی فون لائن دے اتے، ݙیہدے ہیں کہ سعودی عرب توں ساݙے نال موجود ہن۔ لالا نیاز، السلام علیکم۔ وعلیکم السلام۔ نیازمند ہیں لالا تہاݙے۔ کیا حال ہے رنگو دا بھائی؟ کیا خیر ہے؟ خوش ہیں، باڑے ہیں، تکڑے ہیں، ٹھیک ہے؟ اللہ دا شکر ہے، اللہ دا شکر ہے، بالکل ٹھیک ہیسے۔ اپݨا حال سݨاؤ، خیر خیریت، تکڑے تازے، راضی بازی؟ دعا شکر الحمدللہ، بالکل ٹھیک ہیسے۔ فرمائش ہے چھوٹی جئی۔ کرو فرمائش سئیں۔ کیݙا چنڳا نکے ٻال ودے رہوں ہا۔ امان، امان۔ ہݨ میں لالے سعید کولوں پچھداں، انہیں کوں آندے تے ٹھیک ہے، نہ تاں اے ساز وڄیسن، میں آپ ہک ݙو انترا استائی جیڑھی آندی ہے، میں آپ بھرکینداں، پروڈیوسر یا کہیں کوں پچھوں آندی ہے تاں او میݙے کن اچ ݙسیسن، کیݙا چنڳا ہئی وے نکے ٻال ودے رہوں ہا۔ ساری زندگی تیݙے نال ودے رہوں ہا، ساری زندگی تیݙے نال ودے رہوں ہا، کیݙا چنڳا ہئی وے نکے ٻال ودے رہوں ہا۔ ڳیٹی ݙے نائی کھیݙوں ہا۔ چوپڑیاں شوپڑیاں نانے سدو دی ہٹی توں ونڄ گھنوں ہا جا۔ دیہات اچ رہندے ہوں ہا تے ٻکریاں شکریاں چھیڑ ونڄوں ہا۔ واہ واہ، لش پش۔ اور اشتر صاحب دے ݙوہڑے دی وی فرمائش آئی ہئی، او وی بھرکا چھوڑیندے ہیں کہ او اپݨا حال نہ ݙیندا ہا، او میݙے حال تے کھلدا ہا، او کھل کھل کے ٻݙ ویندا ہا، وت ہوش سنبھال کے کھلدا ہا۔ میݙے موئے ہوئے مال کوں ݙیکھ کرائیں، وت موئے ہوئے مال تے کھلدا ہا، میکوں اشتر اڄ تئیں سمجھ نی آئی، او کیڑھی ڳالھ تے کھلدا ہا۔ اور ایں ویلے جیڑھی کالر ساݙے نال موجود ہن، یقیناً انہاں دی کال سݨسو تے تساں وی کھلسو، اساں وی کھلسوں۔ لالا شریف ہن لودھراں توں ساݙے نال ٹیلی فون لائن دے اتے لودھراں توں موجود ہن تے ادا شریف ملک جوہر آباد توں انہاں دی اڄݨ تانگھ ہے پئی۔ السلام علیکم شریف بھرا۔ وعلیکم السلام سائیں، کیا حال ہے بھائی؟ خیریت ہے لالا، ٹھیک ٹھاک ہیوے؟ اساں بھالے اچ ہیں، اساں لالے دے بھالے اچ ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام شریف بھرا، کیا حال ہے؟ شکر ہے اللہ دا، تساں سݨاؤ سائیں، کیا حال ہے تہاݙا؟ الحمدللہ، بالکل ٹھیک ٹھاک، فرسٹ کلاس، تکڑے تازے ہیسے۔ بس مونجھے ہاسے، تہاݙی کال نہ ولی ہئی، اساں مونجھے ہاسے تھوڑے جئیں۔ اچھا سائیں۔ بس کال کیتی ہے، ݙاڈھی اوکھی ملی ہے کال سائیں۔ بس ہݨ مونجھاں ٹل ڳن لالا ساݙیاں وی۔ اچھا۔ فرمائش ہئی ساݙی۔ جا لالا سعید احمد سعیدی سئیں اڄ موجود ہن، انہیں کولوں کیڑھی فرمائش کریسو؟ فرمائش ہئی ساکوں آصف علی دا ڳاوݨا سݨوا ݙیو۔ کیڑھا ڳاوݨا ہے سئیں؟ ڳاوݨا تاں ݙسو، ڳاوݨے دے ٻول ݙسو۔ کریں ساݙے نال کوڑی، غیراں دے نال پیار۔ ہیں، کریں ساݙے کولوں دوریاں تے غیراں نال پیار۔ تینوں انج نہیں ٹھاندی یار، ٻیٹھا ہووے اتھائیں فنکار، توں کریں فرمائشاں ٻنہیں نہ۔ تینوں انج نہیں ٹھاندی یار۔ وݙی وݙی مہربانی تہاݙی، تہاݙے کول وتھ منگدے ہیں، چاہ شاہ پی کنوں ول آندے ہیں ولا۔